فرماوے۔ آمین۔ کیونکہ قرآن دے حافظ ہن، او نیک ہن، ٻہوں اچھے بندے ہن۔ آمین۔ تے ٻہوں اچھی زندگی گزاری انہاں۔ اللہ تعالیٰ دلوں دعا ہے کہ اللہ تعالیٰ اوندے صدقے ساݙی مغفرت فرمائے۔ آمین، آمین، آمین۔ تساں محبت نال درود پاک پڑھو، مختصر حاضری، اوں توں بعد قاری صاحب دا خطاب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ یا رسول اللہ، الصلوٰۃ والسلام۔ سبحان اللہ، سبحان۔ میرے جملیاں کوں سمجھݨ دی کوشش کرے۔ میں اڄ کل جیڑھا کلام پڑھدا وداں، میں صرف تہاݙے کولوں دعا گھنݨی ہے۔ تے میݙے اے جملے سݨ کے، ایݙوں سݨ کے ایݙوں کڈھ نہ چھوڑائے، تہاݙی مہربانی۔ بڑی محنت دے نال میں تجربے دی بنا دے اتے جملے لکھے۔ تے جو اڄ کل روٹین چلدی پئی، جو حالات چلدے پئے، دین کولوں بہت دور ہیں اساں۔ میں کجھ ݙساوݨا چاہنا، تساں سمجھݨ دی کوشش کرائے۔ اتھاں نہ سوچائے تے گھر ونڄ کے لازمی سوچائے کہ میں آکھیا کیا ہے۔ محبت نال آکھو سبحان اللہ۔ ٹھر ٹھر کے آکھو چا سبحان اللہ۔ اے نہ ݙیکھو کوئی پڑھݨ والا کون ہے، میݙے صرف جملیاں دے اتے توجہ کریسو۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، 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 نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ صاحب پرایا زندگی بیگانی، صاحب پرایا زندگی بیگانی، صاحب پرایا زندگی بیگانی، موت نہ ݙیہدی ٻڈھیپے جوانی، موت نہ ݙیہدی ٻڈھیپے جوانی، کلہے دا بݨ کر خیال بندیا، کلہے دا بݨ کر خیال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ ہݨ میں شعر پڑھݨا چاہنا۔ ایں شعر دی داد میں اپݨے برادر اکبر، خطیب اعظم، خطیب پاکستان، حضرت مولانا قاری عبدالغفار مہروی صاحب۔ زندہ باد، کیا بات ہے، کیا بات۔ اے میری محنت ہے، تجربے دی بنا تے میں ایندی داد انہاں کولوں گھنساں، تساں تہاݙے کولوں داد سبحان اللہ دی گھنساں۔ چھک کے آکھو سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ نماز جنازے، بھڄ بھڄ پڑھدے، نماز جنازے، بھڄ بھڄ پڑھدے، نماز جنازے، بھڄ بھڄ پڑھدے۔ ٻہوں دور دراز توں آنے ہیں۔ کیا بات۔ جنازہ پڑھݨ۔ اڳاں میں جیڑھی ڳالھ ݙسݨی ہے نا، اوندے تے توجہ کرائے، میں آکھݨ کیا چاہنا۔ چھک کے آکھو سبحان اللہ۔ اے بھڄ بھڄ پڑھدے، نماز جنازے، بھڄ بھڄ پڑھدے، نماز جنازے۔ بھل ڳئی تیکوں فرض نمازے، بھل ڳئی تیکوں فرض نمازے۔ جیڑھا ایویں کرے نا، میں اوکوں کیا آکھے؟ اے دھوکا نہ کر مویاں نال بندیا، دھوکا نہ کر مویاں نال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ استاد صاحب تشریف گھن آئے۔ آل رسول ہن، انہاں دی زیارت وی کرو تے آکھو چا سبحان اللہ۔ میݙا آخری شعر، آکھو چا سبحان اللہ۔ مرشد کریم نے میری ڈیوٹی لائی، اگر اوں لا ہی ݙتی ہے، تاں ول اے میری ڈیوٹی ہے، میں اپݨی ڈیوٹی بھگتاوݨی ہے۔ ایہا تبلیغ ہے میری۔ اوئے ایݙا تر زور ہے رب۔